آلو. آلو، تانیدین؟ یوخ، تانییانمادیم. حاجی‌یام دا، به تانیمادین. حاجی، حاجی، بویور. باخ بئ، صاباحاجان پولون ایکی برابرینی گتیردین، گتیردین، گتیرمه‌دین، صاباح گله‌جم قاپیزا. حاجی، جور دئینمرم آخی بئله. صاباح ساعات 12-ده من دئدیگیم یئرده چکین، ایکی برابر پولو ایله اوردا اول. یاخشی دا، حاجی، گؤروم نئینیه بیلیرم. داداش. کئفین؟ ساغ اول. نه‌دیر کئفسن؟ داداش، ائله بو حاجی زنگ وورموشدو. نه دئییردی؟ دئییردی، صاباحاجان واختیم وار، چکین ایکی برابر پولو گتیر. سن نئچه‌دن واخت وئریب؟ ساعات دئییب 12-یه‌جن گتیر. چاره قیلا بیلدی، ساعات 12-یه‌جن. منیم بیر دنه نقشه‌م وار. گئدیب چک آلاق، پولو وئرک، ولی اسرائیل یئتیشمه‌سین. یا نه؟